کیڑھی وسوں ہئی جیڑھی رہ نہیں ڳئی۔ اساں کاں کالے اتھاں ہووݨ دا احساس ونڄا کے ٻیٹھے ہیں۔ کیڑھے پار دی آکھوں سکھرا ہے تے اروار ونڄا کے ٻیٹھے ہیں۔ ہک وستی نہیں، ݙو وستیاں نہیں، 100 شہر ونڄا کے ٻیٹھے ہیں۔ اتھاں ہرے بھرے انہاں ٻیلیاں دے تے سردار ونڄا کے ٻیٹھے ہیں۔ نہیں سدھ پوندی سوہݨا سندھ سائیں، تھئے ہنس جدا کیویں پاݨیاں توں۔ واہ واہ فقیرا، خیر تے ہے، وݙے ݙونگھیاں ڳالھیں ڳاندا ٻیٹھا ہیں۔ ہا ہا، جیڑھے اندروں نیلو نیل ہوون، وت ایہو جہے گاݨے ڳاوݨے پوندن فقیرا۔ تیݙے اندر کوں وت کیا تھی ڳیا وے نامرادا؟ اے نہ پچھ فقیرا، وݙے ݙونگھے غم ہنی۔ نہ پچھ، نہ پچھ، ہݨ تاں میں پچھ کے رہساں، ݙس ہݨ۔ یارا، اڄ لوک او نہیں رہ ڳئے جیویں پہلے ہوندے ہن۔ ہݨ پیار پریت دیاں ڳالھیں وی او نہیں رہیاں۔ صحیح ہے۔ ٹردا ویندے۔ واہ واہ، کیا ڳالھ یاد ݙیوا ݙتی۔ پیر فریدݨ سئیں وی اپݨی کافی وچ کجھ ایویں ہی آکھے۔ سئیں ضرور پیش کرو۔ عرض ہے۔ وطن بیگانے ول نہیں آوݨا، یاد کیتم دلدار۔ وطن بیگانے ہو ول نہیں آوݨا، یاد کیتم دلدار۔ وطن بیگانے۔ واہ واہ، واہ واہ۔ پاروں ݙسدی جھوک سڄݨ دی، پاروں ݙسدی جھوک سڄݨ دی، میں کیوں رہاں اروار۔ وطن بیگانے ہو ول نہیں آوݨا، یاد کیتم دلدار۔ وطن بیگانے۔ سرخی کجل مساڳ ڳیوسے، سرخی کجل مساڳ ڳیوسے، ٻٹھ پیا ہار سنگھار۔ وطن بیگانے ہو ول نہیں آوݨا، یاد کیتم دلدار۔ وطن بیگانے۔ ݙینہہ ݙکھاں دا ݙونگر ݙسدا، ݙینہہ ݙکھاں دا ݙونگر ݙسدا، رات غماں دی غار۔ وطن بیگانے ہو ول نہیں آوݨا، یاد کیتم دلدار۔ وطن بیگانے۔ دار و مدار فرید ہے دل نوں، دار و مدار فرید ہے دل نوں، ݙکھڑے تار و تار۔ وطن بیگانے۔ خیر تاں ہے، اڄ تاں وݙے پریشان لڳدے پئے ہو۔ او خیر دے زمانے لڳے ڳئے نی وے بھراوڑیا۔ ماسٹر صاحب، میکوں لڳدے تساں وت سرکار تے ناراض تھئے ودے ہو۔ او کیڑھی سرکار؟ اوہا جیڑھی ابھرپ کوں ودھار ݙیندی پئی ہے، اوہا جیڑھی پچھلے 70 سالاں کولوں اساں تل وطنی لوکاں نال مترایا سلوک کریندی پئی ہے۔ کیڑھی سرکار؟ ریاست، سرکار، او ایہا سرکار تاں ہے جیڑھی اساں تل وطنی قوماں نال ہیݨا سلوک کریندی ہے۔ پچھلے 70 سالاں کنے کوئی وی مقامی اتھوں دے وسنیک نے جݙݨ وی اپݨے حق دی آواز چاتی ہے، ہی ریاست نے زور زبردستی اپݨی آواز، ہوں آواز کوں دٻائے۔ بنگالیں کنے لا اساں سرائیکیں تک ہی ریاست کیا کیتے، او تہاݙے سارے سامݨے تے سارے لوکاں دے سامݨے۔ ماسٹر صاحب، ذرا ٹھڈے تھیو، گھوڑی کوں چھاں تے ٻدھو، آخر ݙساؤ تاں سہی جو تھیا کیا ہے؟ او آئے ودے ہن یارا سکول دا وزٹ کرݨ۔ او کون؟ اوہے سئیں وݙے گودے لوک، منہ زور لوک سئیں۔ تے پچھے کیا کر ڳئے؟ مکالا مل ڳئے، معطل کر ڳئے۔ سروں منڈھوں معطل؟ جی ہاں، معطل کر ڳئے سئیں۔ او کیوں؟ او آہدے ہن سئیں، تساں نا کلاس دے وچ پٹکا ٻدھ تے آندو، تساں تے ٻالیں کوں جنگلی بݨائی ویندو، تساں سرائیکی دی بجائے اردو وچ ڳالھ کرو۔ او ماسٹر صاحب، اساں تہاکوں وی ڄاݨدے ہیں، تساں آپ کوئی مہاݙا لایا ہوسی۔ جی ہا سئیں، میں انہیں کوں آکھیے، میں آکھیے جے سرائیکی تہاکوں پسند کائنی، ہیندا مطلب اے کائنی کہ اساں اردو دے وچ ڳالھ کروں۔ تہاکوں تے ٻہوں کجھ پسند کائنی، لیکن اساں لوک تہاݙے غلام نہیں کہ جیویں تساں آکھسو اساں امام دے پچھوں اللہ اکبر کریسوں۔ وے ساݙی تہذیب ساکوں ٻہوں کجھ سکھیندی ہے، تساں ساݙی تہذیب دا عشر عشیر وی نہیں وے ڄاݨدے۔ اساں لوک زمین زاد ہیں، اساں اتھوں دے واسی ہیں، اساں اتھوں وسدے ہیں، اساں اتھوں دا رسماں ریتاں ڄاݨدے ہیں، اساں انہیں رسمیں دے امین ہیں، امین۔ او ماسٹر صاحب، تساں وی بادشاہ ہو، او کینجھیاں ڳالھیں کریندے ہو؟ بھا لواؤ انہیں دے سر کوں، اپݨی نوکری بچاؤ ہا۔ شاباش اے وے جوانا، ہݨ 2 ٹکے دی نوکری دے راہ تے اساں اپݨی ماں دا سودا کروں، اپݨی زمین دا سودا کروں؟ وے ایہے لوک ہن، ایہے جیڑھے ساݙے زمینیں تے قابض ہن، وے ساݙے دریا نڳل ڳئن، ساݙی وسوں کوں رتو رت کر ڳئن، وے ٻیا تے ٻیا ساݙی سرائیکی زبان کوں نہیں تسلیم کریندے۔ آخر کے توݨی اساں اپݨے نکے مفادات دی خاطر اپݨے قومی مفادات تے کمپرومائز کرݨا پوسی؟ آخر کݙہیں تے ساکوں اٹھݨا پوسی۔ بس نو مور، انف از انف۔ ماسٹر صاحب، ڳالھ تاں تہاݙی ٹھیک ہے۔ پپلا، کیا حال ہے؟ اے مرو یوتھیا، وت آ ڳئے۔ ارے ہݨ دماغ دی للہر نہ گھتا، ٻہہ تھی۔ چپ کر تے ٻہہ وے۔ خبراں سݨ، خبراں، خبراں۔ السلام علیکم۔ تساں ݙیہدے پیو جڳ مشہور تلی واٹواں چینل تے اسلام آباد سٹوڈیو توں میں آں ٹھگڑی ہواݨ۔ سب توں پہلے اڄ دیاں موٹیاں موٹیاں سرخیاں۔ بابا رحمتے تے بابا زحمتے دی آپت اچ کھپ کھپ جاری۔ کتی چوراں نال رل ڳئی ہے، چوہدری چلبل۔ وے چیف دے چا چا کے ساݙی چیل ترٹ ڳئی ہے، ترجمان فنی پارٹی۔ سرائیکی صوبے واسطے اساں اپݨی کمر کس گھدی ہے، ترجمان صوبہ محاذ۔ خبریں دی تفصیل ہک نکی جیہاں بریک they بعد۔ ادا، اے صوبہ ساݙا صرف خان بݨیسی، ٻیا کہیں دا کم نہیں وے اتھاں۔ اے سپاہی کائنا چھوڑیسی۔ تساں ݙوہائیں جھلیجو، صوبہ ساݙا نواز شریف بݨیسی، کیڑھی ڳالھ کریندے؟ ہاں، او پہلے پیو کولوں ولدا گھنو، مجھے کیوں نکالے والے دا تے پچھو پہلے اوندے کولوں۔ اے مرے you turn والا، تہاݙا کوئی دین ایمان ہے؟ او مشہور جڳ دے چور ٹٻر، تساں وی ساݙے نال الویندے ہو۔ اے مرو انگلی والے، تہاکوں کݙاہیں کوئی انگلی ملسی تاں کہیں کوئی کم کریسو۔ ݙیکھو ہݨ مودی دے یار ساکوں انگلی دے اشارے ݙیندن۔ دیکھو، دیکھو کون آیا۔ صاف چلی، شفاف چلی، تحریک انصاف چلی۔ یار خدا دا ناں منو، ڳالھ سرائیکی صوبے دی تھیندی پئی، تساں وچ تریجھی ڳالھ کڈھ ٻیٹھو۔ مرے پیپل پارٹی کیڑھا صوبہ بݨائے چا، زرداری مداری چار ووٹیں واسطے ڈرامہ رچایا جی، کتھاں ہے پیپل پارٹی تے کتھاں ہے سرائیکی صوبہ؟ ہاں، او زرداری نے کوں صوبے دا لالی پاپ ݙے تے بھڄ ڳئے۔ صوبہ ساݙا خان بݨیسی، ٻیا کہیں دا کم نہیں اتھاں۔ خدا دے بندے، اگر پیپلز پارٹی صوبہ بݨاوݨ دے معاملے سنجیدہ نہ ہووے ہا تے او سینیٹ دے وچ بل کیوں پیش کرے ہا؟ تہاݙیاں جماعتیں کوں ݙکھالے کھٻی آ تے مارے سڄی آ۔ اے میرا خان، حوصلہ کر، میری ڳالھ سݨ۔ ساݙی جماعت وی ݙو صوبیں دے حق اچ ہے۔ تہوں تاں پنجاب اسمبلی ساݙی جماعت ݙو صوبیں دی قرارداد پاس کرائی ہئی۔ جی ہاں، او ݙو صوبیاں والی قرارداد پیپلز پارٹی دے علیحدہ صوبے کوں سبوتاژ کرݨ دی سازش ہئی۔ تقسیم کرو تے حکومت کرو والے پراݨے سامراجی ہتھکنڈے دا عملی نمونہ ہئی او۔ آئی، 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 P T I, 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 P T I. یار، تساں ایویں لٻار مار پئے، تہاکوں پتہ ہے صوبہ کیویں بݨدے؟ ݙسو چا۔ جیویں تساں بݨایا ہے اپݨی واری۔ او بھائی جان، سینیٹ، قومی اسمبلی، صوبائی اسمبلی دے وچ ݙو تہائی اکثریت درکار ہوندی ہے، اور پیپلز پارٹی سینیٹ دے وچ بل جمع کروائے جیندے سرائیکیاں دی رائے وی شامل ہے۔ اگر تہاݙیاں پارٹیاں اتنا ہی سنجیدہ ہن تے ہوں کوں بنیاد بݨا تے اڳوں تے ڳالھ ٹورو، کھیر دا کھیر تے پاݨی دا پاݨی تھی ویسی۔ اے دفعہ، اے دفعہ، اوں بل دے وچ میانوالی تے بکھر دے علاقے جو شامل ہن، ساݙا خان انہیں کوں سرائیکی بیلٹ دا حصہ ہی نہیں منیندا، تے کیویں بل منظور کریسوں اساں؟ اچھا کاکا، میݙی ڳالھ سݨو، ساݙی جماعت وی ݙو صوبیں دے حق اچ ہے۔ اوئے خدا دے بندے، کوئی پارٹی پالیٹکس کنے اتے تھی تے سوچو۔ وسیب لٹیندا کھڑے، سرائیکی کپیندا کھڑے، تساں اتھاں پارٹیاں چائی ٻیٹھو۔ اگر ہیں ریاست کوں بچݨے تے اقتدار تلویں سطح تے منتقل کرݨا پوسی، اور ہوندے واسطے سرائیکی صوبہ ٻہوں ضروری ہے، نہیں تے ول ہک دفعہ بنگلہ دیش نہ تھی ونڄے۔ ݙیکھو، ݙیکھو کون آئی، آئی، پی ٹی I. یار، تہاکوں نعرے مارݨ دے علاوہ ٻیا کوئی کم دا نہیں ہوندا۔ او پرلے وسیب کوں لٹی چئی ویندن، کہیں دا شیر اندا پئے، کہیں دی پی ٹی I اندی پئی ہے۔ میکوں تے ایویں لڳدے کوئی ݙیݨ اندی پئی ہے جیڑھی وسوں کوں کھا ویسی۔ ساݙی سئیں کوئی ہک پکی سچی لیڈرشپ وی کوئی نہیں۔ جیڑھے ویلے آ ویسے نا، سمجھو صوبہ بݨ ڳئے وے، گھن ونڄو۔ اے چیمے درانی چٹھے کیڑھے کم واسطے ہن تہاݙی پارٹی اچ؟ یار، تہاکوں ݙیکھ تے میکوں صرف ہک ڈرامے دے ڈائیلاگ یاد آندن، جیندے وچ ہک کردار آہدے کہ بدقسمت ہے قوم جیکوں لیڈر نہیں ملیا، تے ݙوجھا آہدے بدقسمت ہے او قوم جیڑھی لیڈر دے انتظار ہے ٻیٹھی ہے۔ اچھا مریں، چھوڑ۔ ساݙا چیئرمین آپ صوبے کوں ڄاݨے نہ آپ ڄاݨے، اساں تے ڄلوں، اٹھو، اپݨا کم کرو، اٹھو۔ یار، کوئی غیر سیاسی لوگ ہو قسم نال۔ اساں تاں مٹی واہندے سندھ دی، واہݨ خمیر اساݙا۔ اساں تاں مٹی واہندے سندھ دی، واہݨ خمیر اساݙا۔ ٻولی مکھݨ ماکھی تے لہجہ کھنڈ کھیر اساݙا۔ پار اروار وسیب اساݙا، ہر جا دیرہ ساݙا۔ ساݙی بݨ بݨیاد قدیمی سندھ سویرا ساݙا۔ سندھڑیاں سیڑھاں موجاں لہراں چھولی چھولی ساݙی۔ سندھ دے سارے پندھ سلامت ٻولی ٻولی ساݙی۔ اساں تاں اوں دھرتی دے واسی جیندا سینہ سونا۔ مالا مال خزانے کولوں جیندا کونا کونا۔ ساݙے لال کراچی توݨی بکھ دے مل تے وکن۔ مݨ دے وسدے ندی کنارے جھپڑی سانگے سکن۔ ساݙیاں نسلاں سنداں چا کے دفتر دفتر رلن۔ پر ساݙی کہیں دستک تے مقسوم دے در نہ کھلن۔ پل پل دی خیرات ہے جیوݨ، پل پل عین عذابی۔ ہر کرسی تیں کھورا چہرہ، ہر چہرہ پنجابی۔ پل دے پرکھ پروݨ وچوں ہݨ چہرہ چہرہ چھاݨو۔ دھر دے گنگے دھرتی واسو، پل دے پیر سنڄاݨو۔ دھر دے گنگے دھرتی واسو، پل دے پیر سنڄاݨو۔ لائے گا۔ انہاں جانگلے پئن یا کیا نے، ہرو بھرو دی کھپ پئی ہوئی ہے۔ اس کھپ دے پچھے کون ہے گا؟ سݨیا ہے اڄ کل کوئی انگلی شنگلی والی سرکار ہے گی۔ ایں انگلی والی سرکار دی وی بھیݨ دی سری، اس نے اپݨی انگلی ڈالی ہوئی ہے ہر جگہ۔ انہاں سرائیکیاں نوں کدوں عقل آسی؟ انہاں نوں سمجھ نہیں آندی؟ اسی عدالتوں انہاں دے وزیراعظم نوں نااہل کروا کے واضح پیغام ݙتا سی، پھر وی کتے دی دھاملی ٹیڑھے ہی رہے نے۔ اسی تے انہاں دے شاعراں نوں وی پنجابی ٻولی دے ایوارڈ ݙے ݙتے تے پنجابی ٻولی دے ایوارڈ ݙیوݨ دے باوجود اساں انہاں نوں واضح اشارہ ݙتا کہ اسی تہاݙی ٻولی تے قبضہ کرݨ لڳے ہاں، لیکن کجھ ناہنجاراں نے او ایوارڈ واپس کر ݙتے۔ انہاں ایوارڈاں دا جتھے نقصان ہویا ہے، اتھے فائدہ وی بہتا ہویا ہے۔ کی فائدہ ہویا؟ ایں بھکھی قوم دی آپت دی ونڈ مزید گہری ہوئی سی تے جنہاں نے ایوارڈ لے لیا سی، انہاں دے حمایتی پنجابیاں دے نال نال سرائیکیاں دی تعداد وی بہتی سی۔ ساݙا مقصد تے پورا ہویا۔ جنہاں نے ایوارڈ واپس کر ݙتے، انہاں دی وجہ کول انہاں نوں شکتی وی تے بہت ملی سی تے انہاں دے آدر اچ انہیں بتیری کاں کاں لائی سی۔ چھڈو جی، ہݨ اے ݙسو، علیحدہ صوبے the pressure بݨ رہیا ہے، اس نوں کنج ڈیل کریے؟ او تسی فکر نہ لو، ساݙے بندے ہر جا نے، انہاں نال نمٹ لیسوں۔ مینوں تاں انج لڳدا ہے ساݙے اے ٹریکٹر دیہوں دیہہ کمزور ہو رہے نے۔ لڳدا تاں مینوں وی ہے، پر پاور پالیٹکس دیاں اپݨیاں ڈائمنشناں نے۔ جے ہک صوبہ ہور بݨ جاندا ہے تاں ساݙی ایں ریاست کولوں پکڑ تاں کمزور ہو جاسی۔ مینوں تاں ایندا غم کھائی جاندا ہے۔ تسی فکر نہ کرو۔ انہاں دے میلے تے انہاں دے ایکٹیو لوکاں دیاں سرگرمیاں اے بڑیاں خطرناک نے۔ انہاں دا کچھ اپݨا بندہ آ جاؤ۔ تے اسی جیڑھا پورے ملک نوں پاݨی دی خاطر بلیک میل کردے رہندے ہاں، تے او ہݨ بلیک میل کنج کرو؟ ہور او ساݙے ہتھ نہ رہو۔ تے سب سے اہم او جیڑھیاں معدنیاتاں نے کوہ سلیمان دیاں، او وی بالکل نہ رہو۔ تخت نہ ملدے منگے، تخت نہ ملدے منگے، تخت نہ منگے۔ جیڑھے دوستیں نے ایں سرائیکی تھیٹر دے وچ پرفارم۔ میں قائد اعظم یونیورسٹی کوں ریپریزنٹ کریندا۔ میرا ناں شاہد قریشی ہے تے میں نمل وچوں ایکس سٹوڈنٹ ہاں تے ہݨ میڈیا دے نال کم کریندا پیاں۔ میرا ناں اسد بزدار ہے تے میرا تعلق قائد اعظم یونیورسٹی نال ہے۔ جنید بزدار، فیڈرل اردو یونیورسٹی۔ سرمد سلیمان، نمل یونیورسٹی کے۔ میرا ناں سئیں محمد رضی حیدر ہے تے میں قائد اعظم یونیورسٹی دے وچ حالی سٹوڈنٹ ہاں۔ مہران طفیل، قائد اعظم یونیورسٹی۔ میرا ناں محمد عمران سومرو ہے تے میں وی قائد اعظم یونیورسٹی توں۔ مارکا، اے سرائیکی تھیٹر تساں ݙٹھے، اے ہک سٹریٹ تھیٹر ہئی، ایندے نال اے ہک انٹر ایکٹیو تے وچ تساں اپݨی صلاح مشورہ وی ساکوں ݙے سڳدے ہو۔ کٹھا ویسی۔ میکوں تاں مطلب ہے لمیٹڈ تھے سرائیکی نظر آندے ٻیٹھے، نہ انہاں چ کوئی لیڈرشپ ہے ساݙی سرائیکیاں دی، اور نہ ہی کوئی زیادہ سٹوڈنٹ ہن۔ تساں ایویں کیویں مکسو، میکوں ݙساؤ۔ وے سئیں، الاوݨ دی وݙی طاقت ہوندی ہے۔ ایں الاوݨ کوں بند کرݨ کیتے تاں آمریت آلے جیڑھے ہن، او ہر شے دے اتے پابندی لیندن۔ تے اے سقراط جیڑھا ہئی، او غور کرو، اڄ کل جمہوریت دے تخت کائنی۔ اڄ کل جیڑھا الویندے، ووٹ ݙیندے، اوں دے ہی حقوق ملدن۔ نہ الویسو، نہ ووٹ ݙیسو۔ سو او شاہ حسین دا زمانہ، تختیں آلی ڳالھ ڳئی، نہ ہݨ کوئی بادشاہ ہے، نہ کوئی تخت ہے۔ جمہوریت دا دور ہے سئیں، الویسو تاں کجھ ملسی۔ اچھا سئیں، جمہوریت the token کیڑھی سٹریٹجی ہے؟ تہاݙے نال کون ہے؟ اے تاں ݙساؤ چا۔ اے تہاݙے ڈرامے دے وچ جیڑھے ترائے ٻیٹھے ہن، او ترائے پارٹیاں والے، وݙے پارٹیاں والے، انہاں دی ڳالھ آپس دی ملدی وی نہیں۔ انہاں کوں تاں پہلے ملا گھنو۔ سئیں ݙیکھو، ہݨ اے الاوݨ دی ڳالھ ہے، ݙو پارٹیاں آکھے، ہک پارٹی وعدہ کیتے 100 ݙیہاڑے دے وچ، تے ایہا ہولا ہولا۔ ݙوجھا اے ہے کہ تساں ٻی ڳالھ ہی بھلدے پئے ہو، سرائیکی ہن تھوڑا جیہاں۔ او ساݙا ہک شاعر ہے ملتان دا، رفعت عباس، او آہدے اساں اپݨی آلس اچ جنگ جیتی ہوئی ہے۔ آلس آلس اچ جیڑھے جنگ جیتے نے، مطلب اے ہے کہ اساں سرائیکی ٹھا پھا آلے کائنی سے، بھڑݨ آلے کائنی سے۔ ایویں الاوݨ دے وچ ہی تساں ݙکھائے کہ اساں اپݨا کم کڈھ ویسوں۔ صحیح ہے، ایندا مطلب ہے کہ ڈیبیٹ جیڑھے نا سرائیکی جتیندے پئن، اگر اے نان ویلڈ رہ ڳئے، لڳدا ایویں اپݨا صوبہ گھن ویسن۔ چلو سئیں ݙیہدے ہیں، اے ڳالھ ایویں اڳوں ودھدی رہوے۔ چلو سئیں، انہاں دی غیرت ݙیہدے سے کہ سرائیکی کیہ تک جاڳدن، انہاں دے پولیٹیشن کیہ تک جاڳدن، انہاں دے یونیورسٹیز والے جیڑھے سٹوڈنٹ ہن او کیہ تک جاڳدن، انہاں دے عورتاں کیہ تک جاڳدن، انہاں دے سارے سٹوڈنٹ کیہ تک جاڳدن۔ اللہ کرے ساری زندگی دا کہ صوبہ بݨ ونڄے۔ چلو ݙیہدے ہیں، ݙیہدے ہیں۔ دعا ہے سر۔